دونك ازول في لاكود دونك نقالو ساقي ممكن نتولى من لا بروميير فيديو نطخ مع سكسو اسقني لا فيديو نيت فيلمير سيتي ترو لون دونك سا بروبليم سو بورتابل لاكي خاطر فيلم سو بورتابل لينو دونك il a pas enregistré la vidéo نيت خدمر دونك ما كيسولي ما سقياكي خمغاس عزل سنيف تفصلين تيم قرانين اكزاكت تيم قرانين ابخي ريغاس الزيت ازل سنيت نجاون الزيت نسالنقو ما كنلقى نكنس قبيليت اسيرم الفصال اسيرم اكسوم ازل ارض نا كيلو بكسوم سوا الفون على الباف ما كيفحالني كيفحمل ميسكسو ابخي مش كيخلال كلش تستخدم من لي زيبيس دونك كاين ساعه سبيسيال الكسكس يسعى كلش لا كورياند يسعى لا كورياند الكركما يسعى الملح وكود يفلفل نياز كواخ دوك اسخم ازل كاكي نعطا غنجاو القهوه انا شطا كاكي ازل تنكني لا غنجاو الماكله شويه كان ابخي سالم شطح بوامان مش كيقلاو كل كسو مني لا كسوني قبل ذا مزول يقلو مليح الا قد يريدو قبل لا بروميير شوز دي لا بروميير شوز افير سي لا قد يريدو سي ابخي سيرم اسخم شطح بوامان مش كيركم كلش شطح بوامان يركمن اسيرم les carottes donc les carottes hagées moi qui je les ai coupées en rondelles ما كتوالي ما كاكي يمكن يجمعتهم رondelles خاطر دي تشوفها الكونجيلاتور نينو خاطر ما تسوى تصوات ساكيس خدمه دونك هاري غسل زرود كاع اما انا سقيش طحنا الطوماطوش نيت بواط كونسونطري الطوماط اما كتوالي ما سقينو ثاني تواخدم دونك فوالا هكا شويه سخدمه هكا شويه سخدمه لا كورجيت سنور البطاطا هادي راكم ديروا افريدني ويسيل دونك اونتر طون سكسوينو اي بوا هذاكي سرسخت داكي دونك ما كسكسيه غتذاكي دونك شويه مي نورمالمون الا خاصكم مليح الزيت باش تنتظر هكاكي تنطو شويه مي سي با ميشون دونك سكسوينو هذاكي فوالا مي فرانشمون تسكسو تسنيت الها شكيت هادي ميتي ديورن داك هادو ماكنتش معاها خماكي فرانشمون سوبر elle est comme ça toute petite avec la couscoussière là-bas franchement chiquette c'était là et en plus tu poilles bien donc غندير تيدور مي اسمها تزرع سيني غندير تيدور كيجا وندير عندي تيدور تعرفين نختلفوا مرات لا فيديو ثم تيسناد باسكو غدا سا فيلمي اي جو سي با ما كدير مع التيليشارجمون نينوس تروحي مي سي با غراف لا بروشين فوا ان شاء الله تخدم طايور دونك توالي منك خدمه Donc après c'est le choutoir poimen d'Iron. Donc je fais comme ça, je procède comme ça, mais après que on a un petit son. Donc ça nous amène. Voilà. Franchement la qualité كاين سكسو باينه عمار باينه مو تمور تمينها
La première fois, on dirait ça, la première fois, j'étais trop marre, je savais pas, la qualité, d'habitude, la qualité de ça fait, mais après, ça va. Voilà. Donc, ça n'a pas mal. Après, ça a des forts, donc, ça m'a pas mal. Donc, je me déplace à normalement dans le mais ça nous sommes allez, voilà. Elle est un peu petite quand même. J'ai pas beaucoup d'espace. Donc, j'ai pas d'attireur. Voilà, donc là j'ai remis un peu d'eau. Après, c'est pas obligé, c'est comme ça, ni la qualité ni l'instruction. Donc, moi j'aime bien remettre un peu d'eau. Le temps qu'à déformer, non. دمنحن دونك راه تكسوني نتظن كيما نطوط شويه سي با ميشون ماشي الحاجه كشمتنا تنطوط شويه باسكو يعني هادو تخدم غير تنزيد دونك تنطوطي شويه مي هكا Voilà, donc attends, après ça va تيرم أذيب دونك الوجه عندك يبدو سخيجي ما يركم شوية دونك لا سي بون دونك درنا فراغ أذيب دونك واحد اون دميير يدي فور ديال اون دميير ثم كاروف نطون كاون داك البطاطا كل لي كورجيت après on نبلع كيفاش تكزماغ ساعات تولي ما مكشقشر نخضر ما ندنوكش سنين تقشر البطاطا لي كورجيت دونك اون فوا شقشرت خضرات تقشر اخترت لا بوينوس اللي قد تقشر ما تسام بيو بوت سبا تقشرمت دونك فوالا ندير عرفتي شكي عرفتي مليليت